سلام طعنا هبلنا زخبركم تخاطلت حبرة ميديا على زينا حدنا مصينا لنا فلا ما قلنا قد درستم مرحت تقراني ايرتران بلصقنا غاب سلطانو نمئلاي وسانا خمزة محلالفو تحبيرو سراوتي ايرترا بقلت انفتات ناب تقراي كمزة آتو تقليتو سوقوم تبلصقنا بتمرت كنفاشلو إنا خبل شعبيا مقلت خمزة هابة تحبيرو محدار كتما مقالان زغصر 10 عامتات تقبر مواعرو بلان كتما مقالا او مدلاو كم زركب افليتو زولون كالوتنا اللونا حج دمان ابزرزروم مرحة تقرأني ايرتران بلسقنا قاو سلطانو نمئلاي وسانا خمزة محلالفو تحبيرو هزب تقرأني هزب ايرتران حاد هزب انتنا بركوا مسافنتي شوان ورارت عليهم لصرح وسيران نعم كلتا تخفيلو خمزة اللي فلت مسافنت شوا هزب تقرأني مدخامن كاب هزب ايرتران مفلاين تتقوم لميلا نتحاد هزب مرز زري خاب مبال نتقالي هزب ما تحتواي زري خاب مبال كم زخانة تسند مصحفتي يردو سلازد ما هزب تقرأني هزب ايرتران حاويرم كي صرحن حاويرم انصار صلاعاتهم كي قالسن امم قم زنورو خدعات تفراليم تطنحقوان اوان درقن بحابار تقالي سومني حابار صلاعي كم زخانة درق خاب سلطان خمز عليه ويفلت جون انت قانا حوار سقات هزب تقراني ايرتران زخونا سرعات بلتقنا نمئلاي ناي سمعنا سند كم تفرارو مشتراو فلفلاتنا يحبرو سمدو حوحات الهقدفن با اكتفتات تقراني ايرتران تجمر انت قوون قصي لقنا حادنة هزب تقراني هزب ايرتران مسارت غير خسارح خمسان حفلات سمدو ابز حجو وانقن بوليتيكاو مرحتو وتادراو مرحتو تقراني ايرتران حادة طريبيزا تقميت امتزاتيوم سند نابز فرمولن قال كيدان نابزا اثرولن درجه مبصحام لهزب ايرتران هزب تግራይ عاوي بسرات كم ዝኾነ እናተገለጸ ይርከብ ወታደራዊ መራሕቲ ዓባይ ሃገር ኣሜሪካን መሻርክታን ኣዲስ ኣበባ ምጉዓዝ ምስ ስልጣናት ብልጽግና ዘተታት እናካይዱ ምቕናዮም ዝፍለጥ እንትኸውን ዋና ዓላማ እዚ ጉዕዞ ድማ ህግደፍን ሕወሓትን ኣብ ልዕሊ ብልጽግና ወታደራዊ ስጉምቲ ከይወስዱ ንምፍራሕ ዝዓለመ ከም ዝነበረ ካብ ወታደራዊ ፍልፍላትና ተረኸበ ሓበሬታ ይርድእ بلصقنا أمريكان مشاركتان زعززو بوليسي تقبراو يقبر سلازلو نزن حيالات هاقرات آبي أحمر تمرات خمزخونن آبي أحمر كاو سلطانو خي إلا كالا خمزخونن لي كاونت بوليتيكا ناقلت إركو دولي كاونت بوليتيكا وسيخم خمز قلتو حيالات هاقرات كرمي أزهو أن تقمن سلازخونن آبي أحمر دما زهابو تأزاز كسعب زفتسمم آو سلطانو هسأن نحملو دقاف كمز قبرا حبيرم هو عزز ورنا رسرعات يودي كودق زقالة حيالات هاقر عززو بوليسات نمتقوار فقالين يا خمزة يخونن لازم إيتابي عيداكم يزبولو بوليسي بمخطالن كم زخونة تملي كاونت بوليتيكا وسيخم قليتهم يودق منقزونا ناتكالات ناول كسوات كزاور شرف برن دولارن بعراق عالم كوسن سرعات فيدراليزم أفريسو ليبرال سرعات كتكل زوزة تزعام تسولو تأزازات كأمريكا مشاركتان كقربو لتنسان حقوان زون بوليسان نوطوا إيتابي أزغودي يمبمال كم زي تقبلهم يفلت بأبي أحمد زمرح سرعات بلصقنا كنت إزاز أمريكا مشاركتان فتصامو قطوا إيتابي أخم زودغن أو كبير كونتات كم زلن زفلت اكو انتقونا أو سلطان نقصل جن بزن حيالات هاقرات مولو دقاف كم زقبرو لتفلتو راوتي إيرترا بغلط أنفتات ناب تقراي كم زعاتو تحبيرو كاب فلفلاتنا ترقوا حواريتا خم زحبرو آب تقراي زلو خونتات بفتنات كم تغيرن هزون كم ترناقص انت حبيرو سمدو حوحات هقدف انت داقيمي إذبالو حسواتي وهو انت تنحكوا أمرار حوحات أمرار حسراوي تقراين أمرار هقدف انقن آب كتما أقسم آخيباب مقبار وسانتات كم زم محلالفو تفلتو بمسارات كابتا آخيبا شولي خدوات حواريتا سراوي تقراين سراوي شعبيان بخول مداي كتحاقزو آب سمعنات كم تبصح تقليتو هزب تقرأ لحر حج دمت تيت كسمع دليت كم زي بل زفلت اكو عند قناه مشتراو كونتات صمدو نفلت إنا زبالو فلفلات كم زحبر وقن تمر حيل سراوي تقرأ شعبيان انصار بلصقنا طورنات كخفت كم زخيل تقليتو ازي كم زي لنا هالو حج خابرو بات ايرتران تقرأ ترقوا حابريتا كم زحبرو سراوي ايرتران بقلت انفتات كم زعاتو تحبيرو كاب فلفلات ترقوا حابريتا كم زحبرو خبرت ازوارات سعانا دروعات مخاين حاويسو باعش حد قصر سراوي ايرتران برامان زلام بسان كم زعاتو تفلتو بمسارة الترقى حواريتا بزح زاقير زعاتو سراوي شعابي اكل تخفلت ارات كم زخونان تقلت ان تخون وانا علامة اندما سراوي بلصقنا بلعالي تقراي وتدراو سقوم تخوصر مخانو سلت ترقى قصام اقدمنا مكل خالنا مقواري زبل مقلس خمتوها ومترقمنا حواريتا يرد
ብልጽግና ኣብ ልዕለይ ጦርነት ክኸፍተለይ ኢሉ ኣብ ከቢድ ጭንቀት ጸንሐ ስርዓት ህግደፍ እቲ ዓውደ ኹናት ኣብ ትግራይ ንምግባር ዝከኣለ ኩሉ ይገብር ከም ዘሎ ፍልፍላት ይሕብሩ። ከም ፍልፍላት ከም ዝሓበርዎ መራሕቲ ሕወሓትን መራሕቲ ህግደፍን ድሕሪ እቲ ናይ ኣኽሱም ኣኼባ እውን ኣብ መቐለ ዘተታት ይቕጽሉ ከም ዘለዉ ተፈሊጡ። ስለዚ ድማ ሕጂ ኣብ መንጎ ፌደራል መንግስትን ሕወሓትን ተፈጢሩ ዘሎ ከቢድ ጎንፂ ዓናዋይ ናብ ዝኾነ ኹናት ከይቐየር ህዝቢ ኣብ ከቢድ ጭንቀት ከም ዘሎ ፍልፍላት ካብ መቐለ ገሊፆም። ሰጉምቲ ብልጽግና ብጥምረት ክነፈሽሎ ኢና ክብል ሻዕብያ መግለፂ ከም ዝሃበ ተሓቢሩ። ካብ ፍልፍላት እናተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ብልጽግና ኣብ ልዕሊ ብልጽግናን ሕወሓትን ዘሎ ጎንፂ እናኸበደ ምዃኑ ስዒቡ ስርዓት ህግደፍ እውን ስጉምቲ ምውሳድ ከም ዝጀመረ ተፈሊጡ። ብኣብዪ ኣሕመድ ዝምራሕ ስርዓት ብልጽግና ወደብ ዓሰብ ናብ ኢትዮጵያ ክምልሳ ብምባል ልዕሊ 1 ዓመት ወፍርታትን ምድለዋትን ገብር እንተጸንሐ እኳ ሕጂ ግን ገጹ ናብ ሕወሓት ከም ዘዞረ ፍልፍላት ይሕብሩ። ብልጽግና ጉዳይ ወደብ ዓሰብ ንግዜ ጠጠው ኣቢሉ ትኩረቱ መራሕቲ ሕወሓት ምግባሩ ብግልፂ ዘይፍለጥ እኳ እንተኾነ ሓደ ፍልፍላት 4 ኪሎ ከም ዝሕብርዎ ግን ወደብ ዓሰብ ከይምልስ መራሕቲ ሕወሓት ዕንቅፋት ይኾነና ኣሎ ብዝብል ከም ዝኾነ ሓቢሮም። እቶም ፍልፍላት ወሲኾም ከም ዝገለጽዎ ሰራዊት ብልጽግና ናብ ዓሰብ ወፍሪ እንተጀሚሩ ሰራዊት ትግራይ ብድሕሪት ክወግአኒ ስለ ዝኽእል መጀመርያ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ኣብ ትሕቲ ቁፅር ክነውዕሎ ዝብል መርገፂ ከም ተተሓዘ ገሊፆም። ስርዓት ብልጽግና ጌታቸው ረዳ ፕሬዚዳንት ግዚያዊ ምምሕዳር ኣብ ዝነበረሉ እዋን ሰራዊት ትግራይ ኣብ ልዕሊ ኤርትራ ኣብ ዝገበረ ወታደራዊ ስጉምቲ ኣብ ጎኒ ሰራዊት ኢትዮጵያ ንክስለፍ እንተሓተተ እኳ ኣመራርሓ ሰራዊት ትግራይን ኣመራርሓ ሕወሓት ግን ኣብ ጎኒ ሰራዊት ብልጽግና ተሰሊፍና ንህዝቢ ኤርትራ ኣይንወግን ብምባል ሕልቶ ብብልጽግና ከም ዝነፀግዎ ፍልፍላት ይሕብሩ። ናይ መጀመርያ ትልሙድ መራሕቲ ሕወሓት ዝፈረሶ ስርዓት ብልጽግና ዘቕረቦ ሕቶ መራሕቲ ሕወሓት ምስ ተጸገነን ዝሓዞ ፕላን ኤ ምስ ፈረሶን ዕንቅፋት እንትኸውን ዘላ ሕወሓት ምፍራስ ዝብል መርገፂ ከም ዝሓዘ ፍልፍላት ይሕብሩ። ይኹን እምበር እቲ ኩነታት ብትኩረት ዝከታተል ዘሎን ሎሚ ሕወሓት እንተፈሪሳ ጽባሕ ጉዕዞ ብልጽግና ናብ ወደብ ዓሰብ ክኸውን ኢሉ ዝኣመነን ስርዓት ህግደፍ ስጉምቲ ምውሳድ ከም ዝጀመረ ተሓቢሩ። ካብ ፍልፍላት እናተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ስርዓት ህግደፍ ምስ ሰራዊት ትግራይ ጥምረት ብምፍጣር ንብልጽግና ክንምክት ኢና ዝብል ምድለዋት ይገብር ከም ዘሎ ተፈሊጡ። ምሕዳር ከተማ መቐለን ዝቕፅሉ 10 ዓመታት ትግበር መዋቕራዊ ፕላን ከተማ መቐለ ኣብ ምድላው ከም ዝርከብ ተፈሊጡ። ምሕዳር ከተማ መቐለን ዝቕፅሉ 10 ዓመታት ከገልግል ኣብ ተዳለወ መዋቕራዊ ፕላን እታ ከተማ ኣድሂቡ ምስ ዝመልከቶም ሰብ ሞያ ኣመራርሓ ከተማ መቐለን ክልል መድረኽ ዘተ ኣሳሊጡ። ምክትል ፕሬዚዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይን ሓላፍ ቢሮ ልምዓት ኮንስትራክሽን ኣቶ ኣማኑኤል ኣሰፋ ፕላን መሰረታዊ ዓንዳ ሓደ ከተማ ብምዃኑ ከተማታት ብሞያ ዝተደገፈን ደረጃ ብዝሓለወን ፕላን ክሰርሓ ይግባእ ኢሎም። ረኣያና ዓበይቲ ከተማታት እዛ ሃገር ኮነ ዓለም ክኸውን ይግባእ ዝበሉ እቶም ምክትል ፕሬዚዳንት ካብ ነበርነት ሓሊፉ ናይ ሙሉእ ትግራይ ከተማ ዝኾነት መቐለን ንቕልጡፍ ምኽታምነታት ዝምጥን እዋኑ ዝጠልቦ መቐራዊ ፕላን ከዳሉ ኣተሓሳሲቦም። ከንቲባ ምምሕዳር ከተማ መቐለ ዶክተር ረዳኢ በርሀ ብወገኖም ከተማ መቐለን ዝሓለፈ 10 ዓመታት ክጥቀመሉ ዝጸንሐ ዓርሱ ዝኸኣለ መዋቕራዊ ፕላን ከም ዝነበራ ብምዝኽኻር ንዝቕፅሉ 10 ዓመታት ከገልግላ ዝኽእል ሓድሽ መዋቕራዊ ፕላን ኣብ ምድላው ከም ዝርከብ ኣፍሊጦም። ማእኸል ኢኮኖሚ ፖለቲካዊ ማሕበራዊ ምንቅስቓስ ዝኾነት ከተማ መቐለ ንህዝቢ ትግራይ እትምጥን ማእኸል ስሕበት ኢንቨስትመንት ኮይና ዝሓሸ መሰረት ልምዓትን ንምዝርጋሕ ዘኽእል መዋቕራዊ ፕላን ንምትግባር ምምሕዳር ከተማ መቐለ በጀት መዲቡ ናብ ስራሕ ከም ዝኣተወን ምስ ምልኣተ ህዝቢ ምይይጥ ከም ዝገበረሉን ገሊፆም። ኣብ ቢሮ ልምዓት ከተማን ኮንስትራክሽን ትግራይ ዳይሬክተሬት መጽናዕትን ምርምርን ፕላን ከተማ ዶክተር ከሳቴ ኣስትዝያ ብወገኖም ከተማ መቐለ ውቅብቲ ተባሃጊትን መዘናግዕትን ከተማ ንምግባር ንዝቕፅሉ 10 ዓመታት ዝትግበር መዋቕራዊ ፕላን እንተነዳሉ ንተወሰኸ ብርክት ዝበሉ ዓመታት ንኸገልግል ብምእማት እዩ ኢሎም። ንዕቤት ሓንቲ ከተማ መንግስቲ ሰብ ሃፍትን ህዝብን ወሳነ ግደ ከም ዝህልዎም ብምጥቃስ ተሳትፎ ኩሉ መዳርግቲ ኣካል ከም ዝጠልብ ሓቢሮም። ዜናታት ናይ ዝዕለት ነዚኦም መስሉ ነይሮም። ስለምክታልኩም ነመስግን። ሰላም